جي ناظرين ٿرپارڪر تي هن وقت بادل ڇانيل آهن، هتان جا مارو ماڻهو انهن جون نظرون آسمان ۾ کتل آهن ته ڪو رحمت جون برساتون وسن ۽ ٿري سکيا ٿين. آسمان تي ڪارا بادل ڏسي ٿرواسي مارو ماڻهن جي چهرن تي موڪلائي ويل مرڪون ٻيهر موٽي آيون آهن. مرجهائجي ويل چهرا آسمان طرف ڏسي رهيا آهن ته شل ڪا مالڪ رحمت جا ڪڪر وسائي ۽ سانگي سکيا ٿين. هن وقت ٿرپارڪر ضلعي تي بادل ڇانيل آهن، اطلاع آهن ته ڪٿي هلڪي هلڪي برسات وسڻ شروع ٿي آهي. ٿر جي سمورن تعلقن جي ڳوٺن تي موسم هن وقت محبوب جي مرڪ جهڙي بڻجي وئي آهي. آسمان تي ڪارا ڪڪر ڇانيل نظر اچن ٿا. مارو ماڻهن جي دلن ۾ اها هڪ اميد ۽ آس آهي ته هي ڪڪر وسن، ٿر وسي، بر وسي ۽ هتان جا مارو ماڻهو خوش ٿين ۽ هو پنهنجون ٻنيون پوکن. انسان، جانور توڙي پکي هن وقت پاڻي جي لاء پريشان آهن. ٿر واسي هٿڙا مٿي کڻي بس رب پاڪ آڏو اهو ٻاڏائيندي نظر اچن ٿا ته ٿر تي رحمت جون برساتون وسن، ٿري سکيا ٿين، سانگي سکيا ٿين، جھانگي سکيا ٿين، ٿر وسي، بر وسي، ماروئي جو هي ديس وسي.